الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تتقوا الله ويجعل عليكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم. وقال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک بآواز بلند. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. پکي سڀ مچن، پکي سڀ مچن، پر هنج سدائين ڏٻرا. پکي سڀ مچن، پر هنج سدائين ڏٻرا. ڇو ته لوڪ سمهي ننڊون ڪري، سهڻا هو آڌي رات اٿن. الله تن پکيئڙن سمهي سک نه ماڻيو. سلام دل کولي منهنجي آقا تي چئو: صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. معزز سامعين ڪرام، اڄ جو هي پروگرام جشن عيد ميلاد النبي، سڀ چئو صلي الله عليه واٰله وسلم، هن علائقي جي هڪ ٻن ماروئڙن، محمد صالح قزاق ۽ الهه ورائي قزاق، پوزيشن توهان جي سامهون هوندي ته هو ڪيترا امير هن، ڪيترا ڪروڙ پتي هن يا غريب هن، توهان کان ڳجهائي نه هوندي، ليڪن جيڪا حقيقت ۽ صداقت واري ڳالهه آ اها اها آهي ته نه دنيا تي آ نه دولت تي آ، جنهن جي دل ۾ منهنجو ڪريم رب محبت جو ذرڙو عطا فرمائي ان جي عطا آهي، ٻئي جي وس جي ڳالهه ناهي. سهڻي محبوب رحمت للعالمين صلي الله عليه واٰله وسلم جو جشن عيد ميلاد شريف ملهايو ويو آ. جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو مطلب ۽ مقصد ڇاهي ته منهنجي ڪريم آقا صلي الله عليه واٰله وسلم جي هن دنيا جي اندر قدم رکڻ کان وٺي ڪري قيامت تائين جيڪو منهنجي ڪريم مصطفيٰ جو الله شان ڪيو آ ان شان کي بيان ڪرڻ جو نالو جشن عيد ميلاد النبي آ. سبحان الله. ۽ ڪن کولي ٻڌو، ڪائنات ۾ ڪوئي به اهڙو ڪلمي پڙهڻ وارو ناهي جيڪو منهنجي مصطفيٰ جو ميلاد نه ڪندو هجي. وري جملو ٿو دهرايان، سڄڻ سائين جو فقير آهيان، غور سان ٻڌو، ڪائنات جي اندر ڪوئي به اهڙو ڪلمي پڙهڻ وارو دنيا تي امڙ ڄڻيو ئي ناهي جنهن منهنجي مصطفيٰ جو ڪلمو پڙهيو هجي ۽ منهنجي محبوب جو ميلاد نه ڪيو هجي. سوال ڪيو ته ڪيئن؟ الله تعاليٰ جو نظام قدرت آ، ياد رکي ڇڏيو، ڪو خوشيء سان ڪري، ڪو ڄاڻندي ڪري، ڪو اڻ ڄاڻائيء ۾ ڪري، مرضي سڀ منهنجي مالڪ جي آ. سبحان الله. خدا ڪرائيندو سڀني کئون آ. سادن لفظن ۾ ٻڌايم ته جشن عيد ميلاد النبي جو مطلب حضور نبي ڪريم رئوف الرحيم صلي الله عليه وسلم جي ڪائنات ۾ اچڻ کان وٺي ڪري قدم مڪي جي سرزمين تي رکڻ کان وٺي ڪري قيامت جي اچڻ تائين جيڪو شان منهنجي ڪريم مصطفيٰ جو الله بيان ڪيو آ ان شان کي بيان ڪرڻ جو نالو ميلاد مصطفيٰ آهي. هاڻي ٻڌايو ڪوئي اهڙو ڪلمي وارو جيڪو پنهنجي زبان سان منهنجي مصطفيٰ جو شان بيان نه ڪندو هجي ڪو هڪڙو ٻڌايو. ڪو هڪڙو ٻڌايو. اهڙو ڪوئي ناهي. هاڻي اڄ توهان کي ڏاڍو کولي ٿو ٻڌايان مان ۽ توهان کي خبر آ ته هي سڄڻ سائين جو فقير اهو آ جو جنهن وقت ۾ منهنجا دوست وعظ و نصيحت ڪندو آ ته ديوبندي به آڏو ويٺو هوندو آ، بريلوي به ويٺو هوندو آ، شيعو به ويٺو هوندو آ، سني به ويٺو هوندو آ، پر اوڏ، موچي، مينگهواڙ، نان مسلم به ويٺا هوندا هن، جڏهن ويندا هن، نه چاهيندي به مجبور ٿي چوندا هن ته واقعي الله جي قرآن جون ڳالهيون فقير سچيون ٻڌايون. سبحان الله. ياد رکي ڇڏيو عزيزان من ڇو ته اسان وٽ تنقيد سڄڻ سائين جا غلام ڪڏهن سکيا ئي ناهيون پر حق ڪڏهن لڪائڻ به ڪونه سکيا هون. نبي ڪريم عليه الصلوة والسلام جا ديوانا الله تعالي جي ذات بابرڪات منهنجي ڪريم آقا صلي الله عليه واٰله وسلم جو شان پنهنجي قدرت سان جيڪو بيان ڪيو مان توهان کان هڪڙو لفظ ٿو پڇان ٿورو توجه ڪجو. ڀلي ڪير زبان سان چوي ته مان محبوب جو ميلاد نه ٿو ڪيان. پر جيڏي مهل چوي ٿو اشهد الا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله الله جي وحدانيت سان گڏ منهنجي مصطفيٰ ڪريم جي رسالت جي شاهدي ڏئي ڪري شان بيان ڪيائين يا نه ڪيائين جواب ڏيو. سبحان الله بيشڪ. اهو ڪهڙو انسان آ جنهن به ڪو اذان ۾ منهنجي مصطفيٰ کان سوا اذان ڏي. منهنجي مصطفيٰ جي گواهيء کان سوا نه تنهنجو اذان ٿيندو نه نماز ٿيندي. ان ڪري اهو تصور ختم ڪري ڇڏيو ته ڪو ميلاد نه ٿو ڪري. ها هاڻي اچو ان ڳالهه جي مٿان ته خوشي سڀ ڪنهن کي ٿيندي آ پر خوشيء جو انداز سڀ ڪنهن جو پنهنجو پنهنجو هوندو آ. هڪڙا خوشي چپ ڪري ملهائيندا آهن مرضيء جا مالڪ آهن. هڪڙن جي گهر ۾ خوشي هوندي آ پر چپ ڪري ٻه ديڳيون لاهي پاڙي وارن کي گهرائي کارائي ڇڏيندا آهن ۽ هڪڙا وري ڪروڙين روپيا خرچ ڪري خوشي دنيا کي ڪري به ڏيکاريندا آهن. خوشي ته هوء به آهي، خوشي ته هوء به آهي، ليڪن منهنجا دوست عزيز ياد رکي ڇڏيو اصل خوشي ڇا کي چئبو آ؟ چئو اصل خوشي ان کي چئبو آ جيڏي مهل خوشي ڪرڻ وارو ڪري ته ان جو جسم فرش تي هجي پر ان جي دل منهنجي محبوب مديني واري مير جي دربار ۾ هجي. سبحان الله. اڄ کولي ٻڌائيندومانو ٽائيم جو فڪر نه ڪجو مغرب جي اذان تي انشاء الله توهان سان ٻڌل آهيان نمبر 1 نمبر 2 درود ۽ سلام منهنجي مصطفيٰ ڪريم تي ڇا چيم درود ۽ سلام منهنجي مصطفيٰ ڪريم تي. ڪوئي قبول ڪري يا نه ڪري ليڪن پڙهندو ضرور آهي. درود ۽ سلام منهنجي امام الانبياء صلي الله عليه واٰله وسلم تي ڪوئي دل سان چوي نه چوي پر منهنجو رب ان کان ڪرائيندو ضرور آهي. سوال ڪري چئو او سڄڻ سائين جا فقير ٻڌاء ته ڪيئن؟ مان توکي جواب ڏيان. پيار پيار ۾ جواب ڏيان جيڏي مھل تون نماز مسلمان پڙھندو آ مسلڪ تنھنجي ڪهڙي بي آ فرقو تنھنجو ڪهڙو بي آ سڄڻ سائينء جي ديواني جو تنھنجي فرقي سان واسطو ناهي تنھنجي مسلڪ سان واسطو ناهي هڪ ڪلمي واري هئڻ جي ناتي سان سڄڻ سائينء جو غلام توکان سوال ڪري رهيو آ جيڏي مھل نماز پڙھندا آھيون نماز پڙھندا آھيون. نماز ۾ تڪبير اوليٰ تڪبير تحريمه چئي ڪري منهنجا دوست قيام ۾ بيهندا هون، ثنا پڙهندا هون، رب جو قرآن پڙهندا هون، تسبيح تهليل پڙهندا هون، رڪوع ۾ پڙهندا هون، سجدن ۾ پڙهندا هون، پر جيڏي مهل ان نماز کي پنهنجي پڄاڻيء جي طرف وٺي ويندا هون، ڀلي ڪير چوي ته مان مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم تي بيهي سلام نه پڙهندس، تنهنجي مرضي آ ڀلي نه پڙهه، اسان جو ڪوئي اعتراض ڪونهي، پيار پيار ۾ خدا جي واسطي هي ڳالهيون ٻڌجان، جيڪي بيهي پڙهندا آهن ڇا چوندا آهن، الصّلوة والسّلام عليڪ يا رسول الله، پر مسلمان جڏهن تون نماز جي قاعدي ۾ ويهندو آهين، گوڏا ڀڃي ويهندو هئين، پنهنجي زبان سان چوندو هئين، التحيات لله والصلوات والطيبات، پاڻ خود نماز ۾ چوندو هئين، السلام عليڪ ايها النبي. سچائي چھپ نهين سکتي، بناوٽ ڪي اصولون سي، خوشبو آ نهين سکتي ڪڀي ڪاغذ ڪي ڦولون سي. بي فڪر ٿي ويٺا هجو، هڪڙو لفظ به تنقيد جو انشاء الله نه هوندو، هڪڙو لفظ به غلط نه نڪرندو، پر حق ۽ سچ ضرور نڪرندو. نماز جي اندر نماز جو سلام بعد ۾ ٿيندو آ. منهنجا دلبر ڏي خبر، هي ته ديوانو بيهي مديني ڏي مهڙ ڪري ٿو چوي، الصلوة والسلام عليڪ يا رسول الله، تون ته سڌي ڪعبي ڏي مهڙ ڪري بيهي نه گوڏا ڀڃي ڪري ويهي چوندو هئين السلام عليڪ ايها النبي. سبحان الله. منهنجي محبوب تي سلام پڙهندو هئين. هاڻي فرق اهو آ جڏهن ديوانو حضور تي عشق ۾ صلات و سلام پڙهندو آ. ته هن جي زبان تي سلام جاري هوندو آ، دل ۾ مديني واري جي رحمت جو وسڪارو هوندو آ. ان جي زبان تي حبيب جو سلام هوندو آ، ان جي دل منهنجي محبوب جي دربار ۾ حاضري ڏئي رهي هوندي آ، پوء تنهنجي مرضي آ، تون دل ۾ خيال منهنجي مصطفيٰ جو آڻين يا نه آڻين، التحيات پڙهي بس ڪيئي، رب اجازت نه ڏنئي سلام جي، وري ٿو چوين اللهم صل علي. محمد وعلي آل محمد هڪ دفعو نه ٻه دفعا حضور تي به درود حضور جي ٻچڙن تي به درود جيستائين الله جي نماز ۾ منهنجي محبوب مصطفيٰ تي ۽ ان جي ٻچڙن تي سلام نه ورائين درود هڪ کان ٻه دفعا نه پڙهين ته تنهنجي نماز ئي نه ٿي ٿئي. ٻڌاء ته پوء عاشقن جو جلسو ڪيئن ٿيندو جيسين مصطفيٰ تي درود ۽ سلام جي جهنڪار نه هلندي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا نه؟ ها منهنجا دوست اچو ته هاڻي وڌون. اها ٻولي ٻڌائي ان ڪري توهان کي سمجهايم ته ڪنهن جي مٿان اهو بليم نه لڳائيندا ڪيو ته فلاڻو ميلاد نه ڪري ٿو پنهنجي دل جي آهر ٿو ڪري. باقي دل جي سڀ ڪنهن جي پنهنجي مرضي آ. ٻي مرضي منهنجي رب جي آ. ڪنهن کي هزار ايڪڙ ڏي، ڪنهن کي سئو ايڪڙ ڏي، ڪنهن کي 50 ايڪڙ ڏي، ڪنهن کي ويسو به نه ڏي ڪنهن جي مرضي آ؟ جواب ڏي. جواب ڏي ڪنهن جي مرضي آ؟ جڏهن دولت ورهائڻ وارو مولا ڪريم پاڻ آ، ٻنيون ورهائڻ وارو پاڻ آ، چوين ٿو ته منهنجي رب جي مرضي آ، ته پوء چئو هيء به منهنجي يار جي مرضي آ، جنهن کي وڻيس پنهنجي پرينء جو پيار عطا ڪري ڇڏي. هيء به ڪنهن جي وس جي ڳالهه ناهي. قرآن ڪريم جي جيڪا آيت ڪريمه تلاوت ڪيم، ان کي کولڻ کان اڳ ۾ يا ڀلا ان کي کوليان ٿو، الله جي قرآن کي ٻڌ. منهنجي بي نياز رب فرمايو، سڄي تقرير جو نچوڙ هن آيت جي هڪڙي لفظ ۾ کڻي ٿو اچان، پڇاڙيء سوڌو اهو لفظ هلندو. الله فرمايو، يا ايها الذين آمنوا. اي ايمان وارا! جواب ڏيو، الله ڪنهن سان خطاب ڪيو آ؟ چئو، ڳالهايو ڪنهن سان؟ چئو، ايمان وارؤ! اي ايمان وارؤ! ايمان وارو ڪنهن کي چئبو آ؟ ذرا غور ته ڪيو. قرآن ۾ الله جن کي ايمان وارو سڏي، انهن جو مقام ڇا هوندو، انهن جو شان ڇا هوندو، انهن جي منزل ڇا هوندي؟ او منهنجا دوست عزيز، منهنجو بي نياز رب ٿو فرمائي، اي ايمان وارو! ٻين لفظن ۾ چئو، او نمازيو، او حاجيو، او غازيو، او سخيو، او خيرات ڪرڻ وارو، نفل پڙهڻ وارو، قرآن پڙهڻ وارو، ڇو ته ايمان وارو جيڪو هوندو آ اهو نماز به پڙهندو آ، قرآن به پڙهندو آ، حج به ڪندو آ، زڪوات به ڏيندو آ، چئو. اهي سڀئي ڪم ڪندو آ. الله ان سان مخاطب آ، او حج ڪرڻ وارا، او زڪواتون ڏيڻ وارا، او روزا رکڻ وارا، او نمازون پڙهڻ وارا، ان تتقوا الله. جيڪڏهن توهان مان الله کان ڊڄو. توجه ڪيو، نمازون ته پڙهو ٿا پيا، روزا ته رکو ٿا پيا، زڪواتون ته ڏيو ٿا پيا، حج ته ڪيو ٿا پيا، تسبيحون به ماشاءالله وڏيون وڏيون هٿ ۾ اٿو، دستارون به ماشاءالله مٿي تي اٿو، سڀ ڪجهه اٿو، پر منهنجو الله ٿو فرمائي، اهو دنيا کي ڏيکارڻ جو انداز ٻيو آ، رب جي دربار ۾ انداز ٻيو آ. هڪڙو هو بادشاهه، ڪندو هو ظلم. جيڪو غريب آيو، جنهن سوال ڪيو، ان جي مٿان ڏنڊن جو وسڪار. جيڪو سوال ڪندو هو، ان سان وڙهندو هو. اچانڪ هڪڙو الهلوڪ فقير اچي ويو. فقيري پڇڻي ٿئي ته منهنجي سڄڻ سائينء کان هلي پڇ ته فقير ڇا کي چئبو آهي؟ هڪڙو الله لوڪ فقير آيو، ان فقير نهاري چيو، او بادشاهه! الله جو خوف ڪر. نهاري چيائين، ان چريي کي هتئون ڪڍو، ان ديواني کي هتئون ڪڍو منهنجي دربار مان، اهڙا چريا منهنجي دربار ۾ ڇو آيا آهن؟ ان مستاني چيو، او بادشاهه! جنهن کي چريو چوين ٿو اهو ته وڃي ٿو، پر بادشاهه وري به ٻڌجان ڪجهه الله جو خوف ڪر خدا ڏاڍو بي نياز ٿئي. فقير ائين چئي هليو ويو. الله جي قدرت جا فيصلا ڏسو، اهو بادشاهه، بادشاهه شڪار جو شوقين، ائين ڪنهن شڪار جي ارادي سان نڪري پيو. وزير نوڪر چاڪر گڏ، پر جڏهن خدا جي طرف کان ڪو فيصلو ٿيندو آ ته پوء چئو ڪنهن جو به وس ڪو نه هلندو آ. اچانڪ بادشاهه جي آڏو هرڻ نڪري پيو. صورت ته هرڻ جي هئي، پر حقيقت ۾ هرڻ ڪو نه هو، يار جو پيغام هيو. هرڻ جي صورت ۾ نڪري پيو. بادشاهه پنهنجو گهوڙو کڻي ڇڏيو. جيئن بادشاهه جو گهوڙو ڊوڙي، تيئن هو هرڻ اڃا اسپيڊ وڌائي. راز مالڪن جو هيو. بادشاهه هلي هلي گهوڙو ٿڪجي پيو. الله نه ڪري هتي ڪو شڪار جو شوقين هجي، پر جيڪي شڪار جا شوقين آهن، توهان کي خبر آ، جڏهن انهن جي آڏو شڪار اچي ويو، پوء ٻيو ته ڇا، ٻچا ته وسري ويندا آهن، پر جان جي خبر به انهن کي ڪا نه هوندي آ. بادشاهه گهوڙو ڊوڙائي ڊوڙائي آخر گهوڙو ٿڪجي پيو. بادشاهه ٿڪجي پيو. گهوڙو ويهي رهيو. بادشاهه چئني طرف نهاريو، ڪجهه به نظر ڪونه آيو. رڃ ئي رڃ نظر آئي. انسان آ بادشاهه، اچي هن کي اڃ لڳي. اڃ ايترو تنگ ڪيو جو هاڻي زبان ٻاهرئون نڪري آئي. چئني پاسن کان ڪوئي هن جي واهر وسيلو ڪرڻ وارو ڪو نه هيو. عرش ڏي نهاري ته پيو، پر ڪهڙو ڪنڌ کڻي رب کان دعا گهري. ايتري ۾ جيڏي مهل هن جي ساهه جي مٿان اچي پئي، اچانڪ هڪڙو درويش صورت نمودار ٿيو. ان وٽ پاڻيء جي کلي موجود هئي. بادشاهه ڏي نهاري چوي ٿو، اي بادشاهه! اڄ ڪهڙي ڳالهه جي ڪري پريشان آن؟ بادشاهه چيو، اڄ خدا جي واسطي هڪڙي ڍڪ پاڻيء جو محتاج هان. تو وٽ کلي پاڻيء جي آ، اڄ هڪڙو ڍڪڙو مون کي ڏي. بادشاهه کي نهاري چيائين، ڍڪڙو پاڻيء جو ڏيندوسين، پر منهنجو هڪڙو شرط آ. ڪهڙو شرط آ؟ اڌ بادشاهيء جو لکي ڏي ته هڪڙو ڍڪ پاڻيء جو ڏئين. توجهه ڪجان او دولت تي ناز ڪرڻ وارا، توجهه ڪجان پئسن تي ناز ڪرڻ وارا، سٺن ڪپڙن ۽ زمينن تي ناز ڪرڻ وارا، ياد رکي ڇڏ، سو سال جي جيئي ڪوئي، ڦر ڀي اڪ دن مرنا، آب حيات جي پيئي ڪوئي، ڦر ڀي اڪ دن مرنا. ياد رکي ڇڏ مسلمان! بادشاهه چيو، وارو ڪر، اڌ بادشاهيء جو لکي ٿو ڏين، مون کي پاڻيء جو ڍڪڙو ڏي. ڇا تي لکي ٿو ڏين؟ ٻيو ڪجهه ڪو نه هيو. چمڙي جو ٽڪرو جيڪو سوٽ بادشاهه کي پاتل هيو چمڙي جو، ان مان چمڙي جو ٽڪرو ڪڍي ڪري بادشاهه کي چيائين، ان تي لک. بادشاهه اڌ بادشاهي ته لکي ڏني. فقير هن کي پاڻي ڏنو. هاڻي پاڻي وات ۾ وجهڻ ته ان جو ڪم آ، مگر نڙيء کان لاهڻ ان جو وس ناهي. چئو منهنجي ڪريم رب جي حڪم جو ڪم آ. پاڻي اڌ نڙيء ۾ بيهي رهيو. هن گهڻئي ڳيتون ڏنيون. پاڻي لهڻ جو نالو ئي نه وٺي. فقير مزي سان منظر ڏسي رهيو آ. نيٺ جڏهن پاڻي نه لٿو، دانهن ڪري چيائين، او فقير! خدا جي واسطي وارو ڪر، منهنجي مدد ڪر ته هي پاڻي هيٺ لهي. فقير نهاري چيس. پاڻي هيٺ لهندو، پر هڪڙو منهنجو شرط آ جي قبول ڪرين ته. چين وارو ڪر ٻڌاء. چيائين وري ٻي پنهنجي جرسيء جي ٽڪري ڪپڙي جي ڪڍ، ان چمڙي جي ٽڪري ڪڍ، ڇا ڪيان؟ چوي ٿو بقايا اڌ بادشاهيء جو به لکي ڏي ته پاڻي تنهنجو هيٺ لهي. جڏهن نه جان تي اچي پوندي آ، پوء خبر پوندي آ ته اولاد ڇاهي، دولت ڇاهي، دنيا ڇاهي. اڄ ته تون دنيا جي نشي ۾ مست هئين، اڄ ته تون دولت جي نشي ۾ مست هئين، اولاد جي نشي ۾ مست هئين، پر جيڏي مهل ايڏي کڏ کوٽي، لٽي، ڍير ڪري، لتون ڏئي موٽيندئي، پوء خبر پوندئي ته تنهنجي دولت ڪاڏي وئي، تنهنجي دنيا ڪاڏي وئي، تنهنجي ملڪيت ڪاڏي وئي، تنهنجو مال ڪاڏي ويو. جڏهن سڀ ڇڏيندئي، اتي بيوس ٿي ويندين. هتي هڪڙي فقير جي آڏو هڪڙي پاڻيء جي ڍڪ جو محتاج آهين، اتي منهنجي مصطفيٰ جي ديدار جو محتاج ٿي ويندين. خدا ڇڏيندو ڪنهن کي ڪونهي. جيڪو دنيا ۾ مدد ڪري ٿو قبر ۾ به مدد ڪندو. دنيا ۾ مدد ڪرڻ جي لاء ڪنهن کي نه ڪنهن کي موڪليندو آ پر قبر ۾ مدد ڪرڻ لاء رب پنهنجي محبوب کي موڪليندو آ. عزيزان من! بادشاهه چيو، بادشاهي بقايا به مون کان لکي وٺ. وارو ڪر منهنجو پاڻي هيٺ لهي. بادشاهي ڏنئي. پاڻي الله جي قدرت سان ڇو ته فقير دعا گهري. الله ان جي دعا قبول ڪئي. ياد رکي ڇڏجان دعا ۾ ايتري طاقت آ جو مديني جي سائينء فرمايو، الدعاء مخ العبادت، دعا عبادت جو مغز آ. دعا ايتري طاقت واري آ جو تقديرن کي به تبديل ڪري ڇڏيندي آ. دعا ايڏي طاقت واري ٿئي پر سڀني کان وڌيڪ ڪنهن جي طاقت واري دعا آهي؟ چئو جيجل امڙ جي. ڳالهه ڳالهه ڪنهن جي طاقت واري دعا آهي؟ جيجل امڙ جي دعا طاقت واري ٿئي. دلبر پيء جي دعا طاقت واري ٿئي. او دنيا جا نوجوان، او دنيا جا نوجوان، ياد رکي ڇڏ، جيڪو منهنجي مصطفيٰ جو سچو پروانو ۽ ديوانو هوندو آ، اهو پنهنجي امڙ جو سچو ۽ پڪو خادم ۽ مستانو هوندو آ. پنهنجي دلبر پيء جو فرمانبردار هوندو آ. موضوع ٽڙندو ٿو وڃي. هڪڙو جملو چئي مان موضوع کي موٽايان ٿو ته ان جوان ڏي نهار، ان جوان ڏي نهار، جيڪو سوين ميل پري ويٺو آ، منهنجو مديني جو تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات، سهڻي صحابه ابوبڪر، عمر، عثمان، علي، طلحه، زبير کي فرمائين ٿا، مديني کان ٻاهر نڪري ان شهر ڏي نهاري، پنهنجي قميص جا اهي ڪنڊڙا کولي منهنجي مصطفيٰ فرمايو، هاء هاء يمن مان مان مصطفيٰ کي رب جي قرب جي خوشبو اچي رهي آ. ڪاٿان کان اچي رهي آ؟ يمن کان. توجه ته ڪر، خوشبو اچي ڪنهن کي رهي آ؟ توجه ته ڪر، غور ته ڪر، او ڪلمي وارا مسلمان، خوشبو اچي ڪنهن کي رهي آ؟ توجه ته ڪر، ان محبوب کي خوشبو اچي رهي آ، جنهن جا پروانا ديوانا صحابي جڏهن به خبر وٺڻي هوندي هئي ته اسان جو آقا ڪاڏي ويو آ؟ ڪنهن کان پڇندا ڪو نه هيا، رستي ڏي نهاري نڪ سان سونگهندا هيا، مشڪ ۽ کٿوريء جي خوشبو ايندي هئي، پڪ ٿي ويندي هئي ته منهنجو مصطفيٰ هن پاسي ويو آ. ان منهنجي محبوب امام الانبياء صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات جنهن رستي سان لنگهن ان رستن کي رب معطر معطر بنائي ڇڏي، اڄ اهو منهنجو محبوب مصطفيٰ امام الانبياء پنهنجي صحابه کي فرمائي رهيو آ ته مان مصطفيٰ کي يمن مئون الله جي قرب جي خوشبو اچي رهي آ. ڳالهه کي کٽائي وٺان جلد ۾ يا رسول الله اهو ڪير خوش نصيب. نصيب آ، جيڪو ويٺو ته يمن ۾ آ، خوشبو منهنجو مصطفيٰ ٻڌائي رهيو آ. منهنجي مصطفيٰ ڪريم ان جو نالو ٻڌايو ته نالو ان جو اويس آ، قبيلو ان جو قرن آ، پيء جو نالو عمران آ. مديني جي تاجدار فرمايو، ڏاچڙيون چاريندو آ. يا رسول الله! مديني ڇو نه ٿو اچي؟ ديدار لا ڇو نه ٿو اچي؟ توجه ڪجان. منهنجي مديني جي مير فرمايو، هن جي امڙ ڪمزور آ، هن جي امڙ بيمار آ، هن جي امڙ لاچار آ، پنهنجي جيجل امڙ جي خدمت ۾ لڳو پيو هوندو آ، ان جي ڪري مديني ڪو نه ايندو آ، يعني جيڪو امڙ جي خدمت ۾ يمن جي شهر ۾ اما جي خدمت ڪندو آ، مديني ۾ منهنجو مصطفيٰ ان جو نالو به ٻڌائيندو آ ته ذات به ٻڌائيندو آ. ياد رکي ڇڏ مسلمان! تاريخ ٻڌائي ٿي ته اهو قرن قبيلو حضرت سليمان عليه السلام جو امتي هيو. بهرحال ٽائيم ٿورڙو آ مان اڳتي وڌان. عزيزان من! هڪڙي ڏينهن، ڇو ته جيڏي مھل ماء کان اجازت گهرندو آ، ماء چوندي امان نابين ڪراڙي منهنجو ڇا ٿيندو، امان نٿو وڃان ديوانو منهنجي مصطفيٰ جو. هڪڙو ڏينهن ٿيو، آيو روئي روئي امان کي چيائين، او منهنجي جيجل امان! جي منهنجا ٻچڙا! اما جيڪڏهن اڄ تو مون کي محبوب مصطفيٰ جي ديدار لا مديني وڃڻ جي اجازت نه ڏني، خدا جو قسم کڻي ٿو ڏسين منهنجي اما اڄ تنهنجي اويس جي ڇاتي ڦاٽي پوندي، جگر ڦاٽي پوندو، اڄ جدائي برداشت نه ٿو ڪري سگهان. اي مسلمان توجه ڪر! ديدار محبوب مديني واري مير لا وڃي رهيو آ پر اجازت جيجل امڙ کان وٺي رهيو آ ۽ تون 36 لکڻا او منهنجي مصطفيٰ جو ديوانو محبوب جي لاء ديدار لا اجازت به امڙ کان ٿو وٺي جيستائين اما اجازت نه ٿي ڏي تيستائين گهر مان نه ٿو نڪري ۽ تون 36 لکڻو پٽ صبح جو نڪرين ته اما کي ڏسي ٻوٿ هيڏي ڦيرائي وڃين، ابي کي ڏسي ٻوٿ هيڏي ڪري وڃين، متان اما ڪم چوي، متان ڪو بابو ڪم چوي. پوء 36 لکڻا جي ابي اما کان منهن ڦيرائي نڪرندين، اڳتي به ٿاٻا ۽ ٺوڪرون کائي پوء موٽي ايندين. ياد رکي ڇڏ، اگر تون چاهين ٿو ته مان گهر کان نڪران، انسان ته ڇا، عرش جا فرشتا به مون کي مرحبا چون، اهي پر وڇائين، مان ان جي پرن تي زمين تي پوء هلان، پر انهن جا هجن، قدم منهنجا هجن، ته پوء گهر کان پوء نڪر، پهرين امڙ جي قدمن کي چميون ڏئي، دلبر بابا جي قدمن کي چميون ڏئي، ٻنهي کان دعا وٺي نڪر، جاڏي ڪندي پير اوڏهون اڳ ئي رب ڪندو خير. سبحان الله. مسلمان نوجوان اکيون کول. بهرحال منهنجا دوست عزيز ته مان عرض پئي ڪيو مان موٽي اچان ساڳي جڳهه تي ان فقير جي ڳالهه ڪيان ان فقير اڌ بادشاهي لکرائي ورتي وري اڌ لکرائي ورتي بادشاهه جي پاڻي اندر ويو هليو بادشاهه هوش ۾ آيو فقير کي چيائين مان وڃان فقير چيس توکي اجازت آ بادشاهه هليو ويو فقير پنهنجي رنگ ۾ ڪجهه وقت کان بعد ۾ پنهنجو روپ مٽي ڪري وري دربار بادشاهه جي ۾ ان جا ساڳيا ئي ڌنڌا اهو ئي ظلم جاري آ. اندر بيهي ڪري رڙ ڪري چيائين او بادشاهه خدا جو خوف ڪر. او بادشاهه خدا جو خوف ڪر. بادشاهه اتان هڪل ڪئي، ان مستاني چريي کي ڪڍو. جيڏي مهل هو ويجهو آيا، انهن کي چيائين، پري ٿيو، پنهنجو ڪپڙو منهن تان پري ڪري، اهي ٻئي لکتون ڪڍي ڪري، چوي ٿو، بادشاهه تنهنجي لکت آ يا ڪنهن ٻئي جي لکت آ؟ توجه ڪر اي بادشاهه هي تنهنجي لکت آ يا ڪنهن ٻئي جي لکت آ؟ بادشاهه يڪدم پنهنجي ان تخت تان لهي ڪري ٻانهون ٻڌي بيهي رهيو، چوي ٿو منهنجي لکت آ. فقير چيو ڏي خبر هاڻي اهو تاج تخت تنهنجو آ يا منهنجو آ؟ جڏهن ان فقير چيو ته هي تاج ۽ تخت تنهنجو آ يا منهنجو آ؟ بادشاهه هٿڙا ٻڌي چيو، هي تاج ۽ تخت منهنجو ناهي، هي هاڻي تنهنجو آ. چي پري ٿي هٽي بيٺو. فقير ان تخت جي ڀر ۾ بيهي ڪري هڪڙي نگاهه بادشاهه ڏي ڪري، ٻي عرش ڏي ڪري، ٽين مديني طيبه ڏي ڪري چيائين، او بادشاهه! او بادشاهه! جيڪو مديني واري مير سان پيار ڪندو آ، بادشاهن جو بادشاهه ان کي ههڙا هزارين تخت قدمن ۾ اڇلائي ڏئي ڇڏيندو آ. سبحان الله. تنهنجي هن تخت جي ضرورت ناهي، وڃ وڃي ويهه تو مون کي ڏنو، مان توکي ٿو ڏيان، پر وري نه ڏسان ڪڏهن غريبن سان ظلم نه ڪجان. الله جو خوف رکجان، خدا جو خوف رکجان. منهنجا دوست عزيز هو بادشاهه ان الله جي صالح ٻانهڙي جي هٿ تي بيعت ڪري، جڏهن منهنجا دوست عزيز ذڪر ڪمائيندو آ، بادشاهه ته پهرين به هيو، اڳ ۾ رڳي دنيا جو بادشاهه بنيل هيو، اڄ هن جي نيڪيء جي پرچار دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ هلي رهندي آ. خدا جو خوف. ڪهڙو موضوع ٻڌايو مئي؟ خدا جو خوف. قرآن جي آيت پئي پڙهيم ته الله تعالي فرمايو، اي ايمان وارؤ! جيڪڏهن توهان جي اندر ۾ مان الله جو خوف پيدا ٿئي. جيڪڏهن قرآن ٿو چوي ان. ايمان وارا آهيو، نمازي، حاجي، غازي سڀ ڪجهه اٿو، فارملٽيون سڀ پوريون اٿو، پر ان. جيڪڏهن توهان جي اندر ۾ خدا جو خوف هجي. الله ٿو چوي جيڪڏهن توهان جي اندر ۾ منهنجو خوف هجي ته مان الله جا انعام ٻڌو. الله الله. منهنجي بي نياز رب فرمايو، جنهن جي اندر ۾ به مان رب جو خوف هوندو آ، ان جون نشانيون رب قرآن ڪريم ۾ فرمائي رهيو آ، يجعل لڪم فرقانا، مان الله جي ذات جيڪو مان رب کان ڊڄندو آ، ان جي اندر ۾ اهڙو فرق وارو نور پيدا ڪري ڇڏيندو هان، جيڪو حق کي به ڄاڻندو آ ته باطل کي به سڃاڻندو آ. اهو ائين ڪونه ڪندو آ ته بندي هٿ ۾ آ، وٽ وٽا، پن پنا، پن پنا، عمر گذري وئي، بنديون کٽي ويون، پريس ٿڪجي پئي پر همراهه جي نڪي مسجد ٺهي نڪي مدرسو ٺهيو. اي خدا جا ٻانها خدا جو خوف ڪر. در در تي اهو پنندو آ جيڪو مديني واري جي در تان خيرات جنهن کي نه ملندي آ ياد رکي ڇڏ. جنهن کي مديني واري مير جي در تان خيرات ملندي آ اهو در در تان نه پنندو آ هڪڙي ئي در تان پني ڍؤ ڪري ڇڏيندو آ. سهڻي امام حسين پاڪ ڳالهه مان ڳالهه نڪرندي ٿي وڃي. سخي حاتم جي پٽن کي چيو، ڏيو خبر، ٻڌو آ تهان جو بابو سخي هيو؟ چيو، ها هيو. امام حسين چيو، پنهنجي بابي جي سخا جي ڳالهه ٻڌايو. انهن چيو، اسان جي بابي يا ڏوهٽا هيا، ناني جو سخا ائين هئي، جيڪو سوالي ايندو هو، خالي ڪو نه موٽندو هو. منهنجي دلبر حسين فرمايو، ڏيو خبر، توهان جو نانو سخي هيو؟ چيو، هيو. چيو، ڀلا جيڪو هڪڙو دفعو ايندو هو، وري ايندو هيو؟ چيو، وري، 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 وري ايندو هيو. منهنجي حسين پاڪ فرمايو، توهان جو نانو ڪهڙو سخي آ؟ سخي ته منهنجو نانو آ. ابوبڪر آيو، صديق اڪبر بڻجي ويو، عمر آيو، فاروق اعظم بڻجي ويو، عثمان آيو، ذوالنورين بڻجي ويو، علي آيو، فاتح خيبر بڻجي ويو، ڪارڙو حبشي بلال آيو، نيڪن جو امام بڻجي ويو. جيڪو منهنجي مصطفيٰ جي درڙي تان خيرات وٺندو آ، اهو دنيا جي درن تي پنڻ جي لاء بار بار ڪو نه ويندو آ. عزيزان من! الله جي ذات فرمايو، يجعل لڪم فرقانا، مان الله هن جي اندر ۾ فرق وارو نور پيدا ڪري ڇڏيندو هان. ويڪفر عنڪم سيئاتڪم ويغفر لڪم منهنجي بي نياز رب فرمايو، گناهن کي اچڻ کان. ان کان ٽاريندو هان، يعني ڪنهن گناهه کي طاقت ڪانه هوندي آ جو منهنجي خوف رکڻ واري جي ڀر ۾ وڃي ۽ ان جا اڳيان گناهه به معاف ڪري ڇڏيندو هان ۽ مان الله اڃا به وڌيڪ مهربان آهيان. ڳالهه سمجهه ۾ اچي وئي آيت جو ترجمو اڃا آيت جو ترجمو ڪيو اٿم هڪڙو ئي جملو آ رب ٿو چوي ته تون منهنجو خوف رک ته مان الله هي سڀئي رنگ توکي ڏئي ڇڏيان تنهنجي اندر ۾ اهو نور پيدا ڪيان جو ويٺو تون قزاق الهورايا پنهنجي گهر ۾ هجين پر جن عشق جي نگاهه سان ڪنڌ مٿي نه ڪنڌ هيٺ ڪري هو جو ڪرين ته توکي ڪنڌ هيٺ ڪرڻ سان دلبر مصطفيٰ جو مدينو پيو نظر اچي. رڳي هي نظر نه اچي الله الله. جي تون چاهين ٿي حاصل محبت هڪ خدا جي ته بڻ وڃ خاڪ قدم اولياء the. انهان دا هٿ رسول الله دا هٿ هئي، رسول الله دا هٿ الله دا هٿ هئي، جنهان ڦڙي يا هي دامن اولياء دا، تنهان پڙي يا هي دامن خود خدا دا. سهڻو شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله تعالٰي عليه وڃي رهيو آ، رستي ۾ هڪڙو همراهه پريشان حال بيٺو آ، پاڻ پڇن ٿا، او نوجوان پريشان حال بيٺو هئين؟ چوي ٿو، ها اجنبي! ڇا جي لا پريشان بيٺو هئين؟ چوي ٿو، سواريء جو انتظار آ، منزل ڏاڍي دور آ، ڪاڏي وڃڻو آ؟ چئي ٿو، مون کي حبيب جي ڳوٺ وڃڻو آ. ڪاڏي وڃڻو آ جملو دهراء. حبيب جي ڪوٽ يعني مون کي پنهنجي دوست جي اڱڻ تي وڃڻو آ. واه الله جا ڪامل ولي سهڻا لطيف سائين مديني واري مير جا ديوانا فرمائي ٿو اڇا ٻچا توکي حبيب جي ڪوٽ وڃڻو آ جي سائين هٿ ٻانهن ۾ وجهي ڪري توجه ڪر. هٿ ٻانهن ۾ وجهي ڪري هيئن ڪري جو هيئن ڪيائين ته همراهه گنبذ خضرا جي سامهون بيٺو آ. هڪڙي ڳالهه پڪي سمجهجان، سڄڻ سائينء جو پڪو فقير هان، ٺڪائي حوالي نه، قرآن جي آيت جو دليل ڏئي پوء اٿندس. متان ائين سمجهي ته هي فقير ائين ٺڪ آهي، اهو ملاڻي تقرير ڪونه ايندي آهي، فرقيون سرقيون نه اينديون هن، ليڪن سچ ۽ حق به بيان ڪندا هئون. بهرحال منهنجا دوست عزيز، الله جي ڪامل وليء جي هٿ جو اهو ڪمال آ جو پاڻ ته روز مديني وڃي، پر جيڪڏهن واٽهڙوء کي ٻانهن ۾ هٿ وجهي لوڏو ڏي ته هڪڙي لوڏي سان جهنگ مئون مديني گنبذ خضرا جي سامهون پهچائي ڇڏي. ان جو ڏٺو جهنگ جي ماڻهوء سرڪار جو مدينو، هن ويچاري کي ڪڏهن خبر ڪونه هئي، چوي ٿو مون کي ڪاٿي وٺي آيو آهين؟ چي تو جو چيو ته مون کي حبيب جي ڪوٽ وڃڻو آ. چي پيو مون کي ته پنهنجي حبيب جي ڪوٽ وڃڻو آ، هي اهو ناهي. سهڻي لطيف چيو ته بس پوء جي هي ناهي ته منهنجي يار جو ڪوٽ ته هي آ، منهنجي پرينء جو اڱڻ ته هي آ، منهنجي منزل هي آ. توکي جيڪڏهن پنهنجي يار جي ڪوٽ تي وڃڻو آ، اتي ئي بيهي هيئن جو ڪيئيس. همراهه ساڳئي چونڪ ۾ بيٺو ڄاڻ تون ڄاڻ ته تنهنجو يار ڄاڻي لطيف پنهنجي يار ڏي ٿو وڃي. ڳالهه سمجهه ۾ آئي؟ هٿ جي هڪڙي لوڏي ۾ ڪاٿي پهچايائينس؟ چئو چئو ڪاٿي پهچايائينس؟ ڪنهن کي پهچايائين؟ هڪڙي بندي کي، هڪڙي ماڻهوء کي. اچ ته الله جو قرآن پڙهي ٻڌايائين. هي ته منهنجي مصطفيٰ ڪريم جو ديوانو آ پر الله جو قرآن ٻڌائيندو آ رب جو قرآن ٻڌائيندو آ قال الذي عنده علم من الڪتاب. انا آتيک به قبل ان. يرتد اليڪ طرفک. رب جو سهڻو قرآن کول، سوره نمل کي کول. ڪهڙي سورت کي چئو سوره؟ چئو چئو سوره نمل کي کول. نمل جي معنيٰ ڇاهي؟ نمل جي معنيٰ ڇاهي؟ نه منهنجا دوست عزيز تڪڙ نه ڪر. نمل جي معنيٰ آهي ماڪوڙي. ڇا معنيٰ نمل جي ڳالهاء؟ او دوست جهنگ جي رهڻ وارا عشق جون ڳالهيون ٻڌ قرآن مان. نمل جي معنيٰ ماڪوڙي. وڏو ماڪوڙو نه ننڍڙي ماڪوڙي. ڪاڏي قرآن ڪاڏي ماڪوڙي. سڄي سورت قرآن جي ماڪوڙيء جي نالي سان. اچ ته قرآن کان پڇون ان ماڪوڙيء جي ڪهڙي ڪرامت آ؟ ان ماڪوڙيء ۾ ڇا آهي؟ رب جو قرآن ڪريم ٻڌائي رهيو آ، اها ماڪوڙي حضرت سليمان جي ديواني آ. ڪنهن جي ديواني؟ حضرت سليمان جي. اي حسن يوسف مٿان هڪڙي ادا شيدا زليخا ٿي. اي ڪروڙين ٿيا هن پروانا منهنجي محبوب آقا لا. هي سليمان عليه السلام جي ديواني آ ماڪوڙي. هوڏانهن سليمان عليه السلام پنهنجي تخت تي ويٺو آ. ديهه حورون پريون سڀئي گڏجي ڪري هاڻي تخت جيڏي مهل زمين کان مٿي اڏامي جهنگل جي طرف هلڻ لڳو آ ته جڏهن تخت اٿيو آ 3 ميل پري گهڻو پنڌ 3 ميل پري ماڪوڙيون پنهنجي ٻرن مان نڪري پنهنجي ٻچن جي روزگار جي لاء وڃي رهيون هن. اڃا هو نڪتيون ئي مس ته انهن ماڪوڙين جي هڪڙي راڻي آ. ڪير آ؟ جواب ڏي ڪير آ؟ چو جيڪا الله جي نبي سان پيار ڪندي آ اها ڏاڍي سياڻي آ. پنهنجي ماڪوڙين کي چوڻ لڳي نملتن. يا ايها النمل ادخلوا مساڪنڪم لا يحطمنڪم سليمان وجنوده وهم لا يشعرون. قرآن سمجهه ۾ اچي ٿو يا نه؟ هڪڙي ماڪوڙي پنهنجي لکن ماڪوڙن کي ٿي چوي، جلدي ڪيو پنهنجي ٻرن ۾ موٽو. ماڪوڙن پڇيو، ڇا ٿيو اٿئي؟ اسان پنهنجي ٻچن جي روزگار لاء ٿيون وڃون. چوي ٿي، وارو ڪيو اندر وڃو. راڻي، ڇو وڃون؟ چوي ٿي، او سامهون منهنجي سهڻي نبي سليمان جو تخت اچي رهيو آ. سڀني ماڪوڙين ڏٺو، ڪنهن کي نظر ڪو نه آيو. چيائون، نظر نه ٿو اچي. چوي ٿي، ماڪوڙيون سڀ ڪنهن کي نظر ڪو نه ايندو آ، يار ان کي نظر ايندو آ، جنهن جي دل ۾ يار جو پيار هوندو آ. ماڪوڙيون ته لکين هيون، پر لکن کي نظر ڪو نه آيو. ان هڪڙيء کي 3 ميلن تي سليمان جو لشڪر نظر آيو. چوي ٿي، اندر تڪڙ تڪڙ ۾ وڃو. حضرت سليمان جو لشڪر اچي رهيو آ. انهي سان جانور، انسان، پکي هر شيء گڏ آ. لتاڙجي مري وينديون. صلاح ٿي ڏيانو، اندر وڃو. ماڪوڙيون ٻرن ۾ هلي ويون. جيڏي مهل سليمان آيو. هيء پنهنجي ٻر تي تيار ٿيو ويٺي آ. رب جو قرآن ٻڌ. الله جو قرآن ٻڌ. ان ماڪوڙيء جي آواز تي جيڪو 3 ميلن تي آواز هيو. رب جو قرآن ٿو ٻڌائي. سليمان عليه السلام ان ماڪوڙيء ڏي نهاري فتبسم ضاحڪا من قولها. دير نه ڪر، سهڻي عبدالقادر جيلانيء جي دامن ۾ هٿ وجهه ۽ چئه منهنجي سڄڻ سائين جو مريد ٿي ته ڪو ڪم ٿي پوي. نه ته جيڪو الله جو ڪامل ولي آ ان جو مريد ٿي ته ڪم ٿي پوي. عزيزان من رب جو قرآن ٿو ٻڌائي، سڻي سليمان عليه السلام ان ماڪوڙيء جي آواز کي ٻڌي ڪري کلي ڏنو رب جو قرآن ٿو ٻڌائي. ڀلا سڄي ڳالهه نه ڪيان، سج لهڻ وارو آ، مون کي جواب ڏيو. ماڪوڙيء ڳالهايو پنهنجي ماڪوڙين سان، سليمان کي ڪنهن ٻڌايو؟ جواب ڏي. جواب مليو، وزن ننڍڙو هجي يا وڏڙو هجي، ڳالهه وزن جي ڪانه هوندي آ، ڳالهه دل جي ڪنيڪشن جي هوندي آ. ڪيترو به وڏو هجي پر جي دل جو ڪنيڪشن ناهي، ڀلي ٿلهو هجي، جيئن وڻيس تيئن هجي، عضا جو ڀلو ڀلي جوان هجي پر ڪم جو ناهي، ڀلي سڪل هجي، ڏٻرو هجي پر جي دل ۾ ڪنيڪشن مليل آ ته ويٺو ڪٿي به هجي مدينو هن سان گڏ هوندو آ. ڳالهه کوٽائي وٺان، سج لهڻ وارو آ، منهنجون سڀ ڳالهيون رهجي نه وڃن ته مان عرض پئي ڪيو ته جنهن جي دل ۾ ڪنيڪشن هوندو آ، جنهن سان پيار هوندو آ، اهو مالڪ کي ياد هوندو آ. سولي سنڌيء ۾ جواب ڏي. ماڪوڙي حضرت سليمان سان پيار ڪري ته ٽن ميلن تئون ان جو آواز حضرت سليمان ٻڌي ۽ خوش ٿئي. رب جو قرآن مان نٿو چوان. متان چئين سڄڻ سائين جو فقير چئي ويو. نه الله جو قرآن فتبسم ضاحڪا من قولها رڳي ائين نه چوي ٿو رب اوزعني ان اشڪر نعمتک التي انعمت علي وعلي والدي وان اعمل صالحا ترضاه رب جو شڪرانو به ادا ڪري ٿو يعني نبي سهڻو پنهنجي عاشق ديواني ماڪوڙيء جي طاقت ڏسي خوش ٿيو آ. ٻڌاء ته منهنجو مديني جو گهوٽ پنهنجي غلامن جي طاقت ڏسي خوش ٿيندو يا ڪونه ٿيندو؟ جواب ڏي مسلمان، اڃا مون کي سوچي جواب ڏي. حضرت سليمان عليه السلام ماڪوڙيء جو آواز ٽن محلن تي ٻڌي سگهي ٿو. خود جواب ڏي تنهنجو اسان جو آقا جنهن کي رب امام الانبياء بنايو آ. اهو امام الانبياء پنهنجي ديوانن جو آواز هن بريا سٽيء جي علائقي مان ٻڌندو يا ڪو نه ٻڌندو؟ ٻئي ڳالهيون سيم آهن، ٻڌندو به، وري چئو ڪو نه به ٻڌندو، ڪيئن ٻڌندو ڪيئن ڪو نه ٻڌندو، چئو ها ها، چقمق انهي کي جهپيندي جنهن ۾ لوهه جي ڌات هوندي. جي لوهه جي ڌات نه هوندي، سڄو ڏينهن چقمق کي لڪڙي تي جهل ڪانه ڪجهه ڪندي، ڪپڙي تي جهل ڪانه ڪندي. منهنجا دوست لوهه جي ڌات جي ڀر ۾ ڪر ڇڪي سيني سان لائيندي. مديني واري مير جو، مديني واري مير جو مهرباني ۽ ڪرم ديوانن سان گڏ آ. هر ديواني جو آواز ٻڌندو آ. ان ديواني جو آواز جيڪو ڪٿي به هجي پر ان جي دل جو ڪنيڪشن منهنجي يار سان مليل هوندو آ. وري آيت پهرين رهجي نه وڃي. سج لهي ويو منهنجا دوست عزيز نماز جي پابندي آ اها پوري ڪري وٺان ڇو ته هن فقير جي ڳالهه ڪري سهڻي ڀٽ گهوٽ جي ڀٽائي گهوٽ جي ڳالهه ڪئي مئي قرآن جي آيت پڙهيم دليل ڏيندس قرآن مان الله فرمايو قال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک. قرآن شروع ڪيئن ٿو ٿئي؟ حضرت سليمان عليه السلام جڏهن هدهد پکي گم ٿيو، دير سان آيو، پڇيائين ڪاڏي وئين هين؟ چئي ٿو ملڪه سبا ملڪه بلقيس جو هيڏو وڏو تخت ڏسي آيو هان. الله جو نبي اعلان ٿو ڪري، ٻڌايو تهان مان مون کي ملڪه سبا جو تخت ڪير آڻي ڏيندو؟ آخري ڳالهه ٿو ڪيان پوء اٿارين ٿو عشق ۾ نعرا هڻندو وڃجان، چوندو وڃجان نعري حيدري حيدري حيدري. عزيزان من! ذرا غور ڪري نهار، ملڪ سبا جو تخت ڪير آڻي ڏيندو؟ سوين ميل پري آ، سوين ايڪڙن تي ٺهيل آ، سوين ڪمرا موجود. سليمان چوي ٿو، ان جي چڪي مون کي پٽي ڪير کڻي آڻي ڏيندو؟ پهرين جنن جو سردار اٿيو، توجه ڪر، ڪير اٿيو؟ ڀلا الله پهرين جنن جي ڳالهه ڪري پوء پنهنجي صالح ٻانهي جي ڳالهه ڪئي. راز ٻڌائين ته ڪهڙو آ پر پهرين ڳالهه ٻڌ. قال عفريت من الجن قرآن چوي ٿو نالو جن جو عفريت آ اٿي بيهي رهيو انا آتيک به قبل ان تقوم من مقامک واني عليه لقوي امين. اي. اي سهڻا نبي! مان طاقت وارو به آهيان، مان ايماندار به آهيان، مون کي اجازت ڏيو ته مان توهان کي ملڪه سبا جو تخت کڻي آڻي ڏيان. سهڻي نبيء پڇيو، گهڻيء دير ۾ آڻيندين؟ توجه ڪيو، گهڻي دير ۾ آڻيندين؟ ان جنن جي سردار عفريت جن چيو، اڃا هيء محفل موجود هوندي، مان تخت کي پاڙئون پٽي کڻي ايندس. قرآن ٿو ٻڌائي. سهڻي سليمان چيو، ويهي رهه. ويهي رهيو. سمجهي ويو جوان ٻيو وري اعلان ڪيائين ته مون کي جلد ۾ تخت کپي. قرآن ٻڌائي ٿو، آصف بن برخيا نالي نيڪ شخص اٿي بيٺو. نالو ياد ڪر، ڪير بيٺو اٿي؟ ڇا ٿو ٿئي توهان کي؟ توجه ڪئي ڪير بيٺو؟ آصف بن برخيا نالي نيڪ شخص اٿي بيٺو. چوي ٿو، سيني تي هٿ هڻي چوي ٿو، مان ويٺو هان. اچ ته قرآن کان پڇون قرآن ڇا ٿو چوي؟ قال الذي عنده علم من الڪتاب. هڪڙو شخص اٿي بيٺو. جنهن وٽ ڪتاب جو علم هيو. هيڏي توجه ڪر، ڇا جو علم هيو؟ توريت جو هيو، چئو زبور جو هيو، چئو انجيل، ٽنهي کي گڏ ڪري. پر چئو قرآن جو علم ڪونه هو، قرآن منهنجي مصطفيٰ تي نازل ٿيو. هاڻي ايمانداريء سان ٻڌاء، ٽنهي ڪتابن جو علم گڏ ڪري، منهنجي مصطفيٰ تي نازل ٿيل قرآن جي هڪڙي سورت فاتحه کي ملائي برابر نٿا ٿي سگهن. جنهن وٽ توريت، زبور، انجيل جو علم هيو، ايڪس واء زيڊ، ان چيو، اي الله جا نبي! اجازت ڏيو ته مان کڻي اچان. حضرت سليمان جو گهڻي دير ۾؟ چوي ٿو، سهڻا دير وري ڇا جي؟ ڇا ٿو چوي؟ جن ڇا چيو ته تيستائين محفل ويٺي هوندي مان کڻي ايندم. حضرت سليمان چيو سٽ ڊائون مون کي جلدي کپي. هيڏانهن عاشق اٿي بيٺو چيائين سهڻا مان ويٺو هان. گهڻي دير ۾ کڻي ايندين؟ چوي ٿو سهڻا دير وري ڇا جي؟ ڪڏهن آڻيندين؟ ۽ يرتد اليک طرفک اٿان به نه ٿو، چران به نه ٿو، تون اک ڇنڀي کول ته تخت آڏو پهچايان. توجه ڪر، قرآن ٿو پيو پڙهان. الله جو قرآن ٻڌائي چئي ٿو، او منهنجا سهڻا سليمان، منٽ ڇا جا، سيڪنڊ ڇا جا، دنيا چوندي ڪلاڪن کان پوء منٽ، منٽن کان پوء سيڪنڊ، سيڪنڊن کان پوء چئو ڪجهه به نه. الله جي سهڻي سليمان جو ديوانو چوي ٿو سيڪنڊ وڏو آ، تون اک بند ڪري کول، قرآن گواهي ڏئي رهيو آ، سهڻي سليمان اک بند ڪري کولي، ملڪه سبا جو تخت حضرت سليمان جي سامهون اچي ويو. جڏهن پنهنجي غلام جي طاقت سليمان ڏٺي، قرآن کان پڇيائون ته راضي ٿيو يا ناراض ٿيو؟ راضي ٿيو يا ناراض ٿيو؟ جيڏي مھل ان يرتد اليک طرفک فلما رآه مستقرا قال هذا. سبحان الله فل ڪونهي يا حافظ قرآن جو فلما رآه مستقرا عند ربي. اڳتي پڙهو نه ٺاهي ڇڏي. الله جي سهڻي نبي سليمان عليه السلام الله تعالي جو شڪرانو ادا ڪندي چيو، او منهنجا ڪريم رب، او منهنجا ڪريم رب، هي سڀ تنهنجو ڪرم آ. الله جو نبي راضي ٿي ڪري الله جي دربار ۾ شڪرانو ادا ڪندو آ. منهنجا ڪريم رب تنهنجا احسان جو منهنجي غلام کي هيتري طاقت ڏني ٿئي. هاڻي جواب ڏي. آصف بن برخيا سيڪنڊ جي اندر، سيڪنڊ کان به اڳ ۾، سون ميلن تان ملڪه سبا جو تخت آڻي، قال هذا من فضل ربي، الله جي نبيء چيو، مولا هي تنهنجي مهرباني آ، هي تنهنجو فضل آ. پوء جواب ڏي، آهستي آهستي ٿو چوان. جي سهڻو عبدالقادر جيلاني ٻڏل ٻيڙي تاري ته مديني وارو خوش ٿيندو يا ڪو نه ٿيندو؟ اڃا مون کي پوء چوڻ ڏي. جيڪڏهن عبدالقادر جيلانيء جي ڪرامت تي منهنجو مديني وارو مير خوش ٿيندو، پوء مون جهڙي بيڪار کي جڏهن منهنجو ڪامل مرشد محبوب سڄڻ سائين هن رنگ ۾ رنگي ڪري هن جڳهه تي ويهاري ٻڌائي ته منهنجو خدا ۽ مصطفيٰ راضي ٿيندو يا ڪو نه ٿيندو. ڳالهه موٽي آئي. الله جو خوف اندر ۾ پيدا ڪر. الله جي خوف جو نالو ڇا آهي؟ خوف ٻن قسمن جو، هڪڙو ماري نه وجهي، ڊڄڻ وارو خوف ۽ هڪڙو خوف پيار جو هوندو آهي. هڪڙو خوف جنهن هڪڙي سان پيار هوندو آهي، هڪڙي جي ڏنڊي کان ڊڄبو آهي. ڏنڊي وارو خوف هيڏي هوڏي ڏسڻ سان لهي ويندو، پر جيڪو پيار وارو خوف آهي اهو ڪڏهن به ڪو نه لهندو آهي. عاشق جي اندر ۾ اهو خوف نه هوندو آ ته منهنجو محبوب مون کي ڏنڊو هڻندو يا نانگ بڇيندو، ان جي اندر ۾ هوندو آ ته ڪٿي منهنجو محبوب مون کان رسي نه وڃي. الله جي خوف مان مراد آ، رب چوي ٿو منهنجي محبوب سان ايترو پيار ڪر، ايترو منهنجي محبوب سان پيار ڪر، ايترو منهنجي محبوب سان پيار ڪر جو تون منهنجي محبوب سان پيار ڪرين ته مان رب توسان پيار ڪرڻ شروع ڪري ڏيان. قرآن جون آيتون هر دليل لا موجود هن ليڪن سج لهي ويو آ اذان جو ٽائيم ٿي ويو آ نماز جو ٽائيم ٿي ويو آ مبارڪون هن ميان الهه ورائي قزاق ۽ ٻئي جو نالو ڇا آهي صاحب محمد صالح قزاق کي لک لک مبارڪون جن منهنجي منقبت پڙهندس ته دير ٿي ويندي. ادا ٻه منٽ هاڻي غريبن سان ليکو نه هوندو اٿو ياد رکي ڇڏيو وڏيرن سان ليکو ڪبو اميرن سان ليکو ڪبو غريبن سان ليکو نه ڪبو ڇو ته غريب ويچارو آهي ئي غريب ان سان وڌيڪ ليکو ڪرڻ جي ضرورت ئي ڪانهي ڪا هاڻي هي چوي ٿو هن جي چوڻ تي ٻن منٽن جي لا توجه ڪيو خدا هنن جو هي سڀ ڪجهه قبول فرمائي. هي جيجل ماء جهڙو مٽ ٻيو ڪو ناهي. الله الله. هو شل منهنجي جيجل سدا آباد هجين. او جيجل ماء جهڙو مٽ ٻيو ڪو ناهي. ابو ڀي ابو آ، ابو ڀي ابو آ، چئو ماء ماء آهي، او ماء ماء آهي، جيجل ماء. جهڙو مٽ ٻيو ڪو ناهي. سهڻي اما جهڙو مٽ ٻيو ڪو ناهي. جهوليء ۾ ويهاري ڏنئي لائلا جون لوليون. جهوليء ۾ ويهاري. ڏنئي لائلا جون لوليون، پينگهي ۾ سمهاري سيکاريائين ٻوليون، او پينگهي ۾ سمهاري سيکاريائين ٻوليون، پنهنجي ٻچن کي، پنهنجي ٻچن کي ٿي چاهت مچاڳي، او چاهت مچاڳي، جيجل ماء جهڙو مٽ ٻيو ڪو ناهي. آخري مصرعو، تاتي نپائي وڏڙو ڪيائين، تاتي نپائي وڏڙو ڪيائين، ڏئي سک ٻچن کي پنهنجون ننڊڙون ڦٽايائين، ڏئي سک ٻچن کي ڏکڙا سٺائين. وڳا ويس تن لا يا. يار وڳا ويس تن لاء پئي ٿي ڏاج ٺاهي او پئي ٿي ڏاج ٺاهي جيجل ماء جهڙو مٽ ٻيو ڪوناهي. ننڍڙي جي لاء شهزاد حسين جي لاء دعا به گهرنداسين ۽ اميد آهي سڀ دوست هاڻي نماز پڙهندو اتي اذان ٿيندي انشاء الله تعالي اتي نماز ٿيندي اللهم صل علي سيدنا و مولانا محمد وعلى آله واصحابه اجمعين ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخرة حسنه وقنا عذاب النار مولا هي جيڪي تنهنجي درڙي تي سوالي سڀني جي دلين جا سوال پورا ڪر خصوصاً هن نوجوان شهزاد کي منهنجا ڪريم رب جيڪو فالج جو جهٽڪو آيو آهي يا الله تنهنجي قدرت جي آڏو ڪائي دير ڪن اڄ محبوب جي ميلاد جي صدقي هن نوجوان کي صحت و عافيت عطا فرماء جنهن جا به مٽ مائٽ ٻچڙا بيمار اسپتالن ۾ گهرن ۾ منهنجا مولا سڀني کي صحت و عافيت عطا فرما سڀني کي گنبذ خضرا جو ديدار نصيب فرما سهڻي ڪعبة الله جو طواف نصيب فرما يا الله اسان جي دل جون اميدون پوريون فرما سهڻي حبيب جي ديواني ديوانگي عطا فرما ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه اجمعين آمين لا اله الا. آذان ٿيندو نماز.